بونجور لي زامي. إذا كنت تشعر بالفشل والإحباط فهذا الفيديو سيعطيك جرعة من الأمل والتحفيز للنجاح في الدراسة والحياة. Je vous souhaite une bonne écoute. Citation de motivation. أقوال تحفيزية. Pour réussir, votre désir de réussite doit être plus grand que votre peur de l'échec. باش تنجح خاص الرغبة ديالك في النجاح تكون كبر من الخوف ديالك من الفشل. Pour réussir, باش تنجح votre désir de réussite خاص الرغبة ديالك في النجاح تكون كبر plus grand تكون كبر من الخوف ديالك من la peur من الخوف ديالك من الفشل. On ne peut pas rattraper le temps perdu, mais on peut arrêter de perdre son temps. فما نقدروش on ne peut pas ما نقدروش نرجعوا الوقت اللي ضاع mais ولكن نقدروا نوقفوا تضياع الوقت. On ne peut pas rattraper le temps perdu يعني ما نقدروش نرجعوا الوقت اللي ضاع le temps perdu يعني الوقت اللي ضاع ولكن نقدروا mais on peut ولكن نقدروا نوقفوا on peut arrêter نوقفوا تضياع الوقت ديالنا نقدروا نوقفوا تضياع الوقت. Je ne perds jamais. Soit je gagne, soit j'apprends. ما تنخسر والو. Je ne perds jamais. ما تنخسر والو أو ما تنخسر نهائيا حتى شي حاجة. Je ne perds jamais. تنخسر والو. يا إما تنربح soit je gagne يا إما تنربح أو تنتعلم. يعني يا خسرت هذيك الخسارة فيها تعلم soit j'apprends يعني أو تنتعلم. ما تنخسر والو يا إما تنربح أو تنتعلم. Ne laisse jamais un petit échec ruiner ton avenir. ما عمرك تخلي شي فشل صغير يخربق ليك المستقبل ديالك. Ne laisse jamais ما عمرك تخلي un petit échec فشل صغير ruiner ton avenir بمعنى يخربق لك ويرول لك الحياة ديالك والمستقبل ديالك. يعني ne laisse jamais un petit échec ruiner ton avenir. ruiner هذه تستعمل حتى في الدارجة تنقولوها الروينة في الكوزينة. ruiner يعني شي حاجة مرونة شي حاجة مخربقة شي حاجة ما مقاداش. voilà. Le succès n'est pas final. L'échec n'est pas fatal. C'est le courage de continuer qui compte. فالنجاح ماشي نهاية. النجاح ماشي نهاية والفشل ماشي مكتاب عليك. n'est pas fatal. fatal وهي اشتقاق من الكلمة لا فاتاليتي الحتمية. بالدارجة تنقولوا مكتاب عليك أو هذا هو المقابل ديالها. l'échec n'est pas fatal يعني الفشل راه ماشي مكتاب عليك. c'est le courage de continuer qui compte. فتبقى غير الصبر والشجاعة هما اللي عليهم العمدة. c'est le courage de continuer qui compte. هنا لو كوراج تيقصد به هنايا داك الصبر وديك الشجاعة في الاستمرارية. هذيك الاستمرارية حتى هي راه خاصها واحد خاصها صبر وخاصها شجاعة. ديك الاستمرارية هي أهم حاجة. c'est le courage de continuer qui compte. يعني كما قلنا فالنجاح راه ماشي نهاية. يعني دائما راه كاين نجاحات أخرى والفشل راه ماشي هو نهاية. هو ماشي مكتاب عليك ماشي شي حاجة حتمية. تيبقى راه غير ديك الاستمرارية هي أهم حاجة. c'est le courage de continuer. la continuité
c'est le courage de continuer qui compte. فتيبقى غير الصبر والشجاعة هما اللي عليهم العمدة. يعني بالدارجة تنقولوها بحال هكا. Prends le temps de réfléchir, mais lorsque c'est le moment de passer à l'action, cesse de penser et vas-y. يعني خذ الوقت الكافي ديالك في التفكير. Prends le temps de réfléchir. خذ الوقت ديالك وفكر مزيان. Mais lorsque c'est le moment de passer à l'action, ولكن منين تجي دير الحاجة يعني le moment de passer à l'action منين تجي دير الحاجة cesse de penser ما تبقاش تفكر. cesse de penser ما تبقاش تفكر et vas-y ما تبقاش تفكر وتلاح et vas-y تلاح. Si vous désirez vraiment faire quelque chose, vous trouverez un moyen. Sinon, vous trouverez une excuse. Bon. يا بغيتي فعلا دير شي حاجة غادي تلقى شي وسيلة. يا ما بغيتي دير والو غادي تلقى السبة. Vous trouverez une excuse. Bon. Si vous désirez vraiment faire quelque chose, يا بغيتي فعلا دير شي حاجة, vous trouverez غادي تلقى شي وسيلة. Vous trouverez un moyen. Le moyen هو الوسيلة. Vous trouverez un moyen. Sinon يعني ويا ما بغيتي دير والو sinon يا ما بغيتي دير والو vous trouverez une excuse. يعني يا ما بغيتي دير والو غادي تلقى السبة. Une excuse وهي السبة. Souviens-toi que le bonheur dépend non pas de ce que tu es ou de ce que tu possèdes, mais uniquement de ta façon de penser. دير في بالك بأن السعادة راه ماشي بداك الشيء اللي عندك أو داك الشيء اللي تتمتالك, راه فقط غير في الطريقة ديال التفكير ديالك. Souviens-toi يعني دير في بالك بأن السعادة le bonheur dépend يعني dépend non pas de ce que tu es. يعني راه ماشي بداك الشيء اللي عندك. Non pas de ce que tu es ou de ce que tu possèdes أو داك الشيء اللي تتمتلك. La possession tu possèdes أو داك الشيء اللي تتمتلك. Mais uniquement راه فقط mais uniquement فقط راه كاينها في الطريقة يعني uniquement يعني فقط في الطريقة ديال التفكير ديالك. mais uniquement de ta façon de penser. يعني السعادة راه كاينة غير في الطريقة ديال التفكير ديالك. mais uniquement de ta façon de penser. La façon de penser وهي طريقة التفكير. Il n'y a pas de réussite facile ni d'échec final. Il n'y a pas de réussite facile ni d'échec définitif. شوف النجاح راه ما سهلش. النجاح راه ما سهلش والفشل ماشي نهاية. يعني il n'y a pas de réussite facile ni d'échec définitif. شوف النجاح راه ما سهلش والفشل ماشي نهاية.